اس ویڈیو میں دنیا کی ایک اور اقلیتی زبان میں وہ تدابیر بیان کیے گئے ہیں جن کو اپنا کر کورونا وائرس کے پھیلاؤ کو روکا جا سکتا ہے اور انسانی جانوں کو بچایا جا سکتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں نام عصمت اللہ دمیری درو، آما تعلق وادی دمیل چترل تدرو۔ موجودہ وقت کیرا پریشانی کرونا وائرس تا وجہ پورا دنیا درو، صحت متعلق آئی ایک خصوصی آ ضروری پیغام امن دامیہ براسو کی آئی ریکارڈنگ کنم۔ امید رہتے یہ عمل کری آئی تانو، آئی تانو کل تماش، آ تانو علاقہ تماش، تمام ملک تماش، تمام انسانیت کنو کری یہ تک بشکری مگرنے برا سو کنو کی میں ایک پتہ رہتے یہ تو ترامس پرزمائی تے یہ کرونا وائرس گنی ایک وائرس واہان گنی شہر چینہ تا شہرہ شروع با تانی با اچھا اچھا تمام دنیا تانو نگا گی گیا پاکستان لے تباہی بائی تبارا سے احتیاط نکر انسان وجہ آئی لے حرب بوما خصوصاً دامیا برا سو کی یہ آئی درخواست کنو میتے مسا ایکت کی علامات درو سے علامات اما ماشا آگا با سے انتہائی ضروری کرن پکار درو سے علامات ادھر تے گاو شلا با تو نسا تے بدن دا بدن شلا با بدن بدن شور پیدا با با لے سخت بہار آگا با سے تے دوران فوری ڈاکٹر ملے رابطہ کرن دے ضروری درو فوری ڈاکٹر سائن دے ضروری درو کہ میں تے میں تے علی بیماری تے علامات درو یہ بیماری تے علامات تا یہ بیماریا تے علاج جات لی تے نی بیرو نی مسان مسان کے چونچی نی زرو نی مسان کے دوائی نی زرو صرف او صرف مسان احتیاط ضروری درو احتیاط مسان یہ درتا برا سے ایکت کی ضروری شین من مختم سے تو بارا ای خصوصی درخواست کنو می تے بھی سے عمل کرو با ای زان اس بچ کرما تو عالم اس بچ کرما تو انسانیت اس بچ کرما کہ میں تے ایک انسان بچ کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا حدیث مبارک مفہوم درو تے ایک انسان بچ کرن تو عالم بچ کرن تا ثواب ملو بیا تے ای تانو زان اس بچ کرما تانو علاقہ تانو ملک تانو معاش تانو مشمان تانو براسو دامیا براسو تا ورے معاش تا والا پورا ملک تا معاش تا دنیا تا معاش ای کنو کی ادب بچ کرما صرف یہ کرن بھائی متا یہ تے کرا احتیاطی تدابیر درو کرا احتیاط در بس سے کرما با انشاءاللہ یہ چھتے بچ کرن بھائی ما صحت تدابیر در دا ای اول دے تنیا تانو ما نشن وشن کمے ما تانو ما ملو بن کمے ما ورے تھنا جن کمے ما کال یہ موشن بس تھنا جن کمے ما اول دے کرا ای نارمل وقت خان متا نارمل زندگی خان متا سے دا چھک احتیاط کرما سے طرفنی ما کو جنی بال بابا سے نیما کے تھنا ماس یا سوتن بتر نیما کے تھنا پانچ جن تماس تھن بتر نیما پروگرام نا نیما جنی نیما کوشش کرما تے کیول تھی ما کوشش کرما تے کوسا دشن پرما کوشش کرما تے کوسا ملو نی بوما کوسا سلام نی پرما کوشش کرما تے ائی بلو بلو پروگرام نا کی نیما تسا تدابیر با تسا بچ بن تبا مکن کی درتا ائی کے وقت سے مشکل وال بو با دور اب فاصلہ ہوتی مشکل ہوں معاش ملاؤ بعد ہوں فاصلہ ہوتی سلام کرائیں ماں فی الحال کہ میں تو احتیاط لے انتہائی ضروری درو کہ میں تو حیرانہ گن تھن تھے علاج تھا احتیاط بہتر درو علاج تھا فرحض بہتر درو گن تھن لہٰذا آئی کون سال ہوں بتانو مکھا سے ماسک لگے ماں آئی کون سال ہوں با کوشش کرو میں تلے رشتہ تھا کہ نہیں ماں لے زیاد بران دینے سے ماں تانو کو لیں آئی آن تھی ماں یہ جنسنا کوسا دش ملاو نہیں کری ماں ناس کے واسطہ پشال بوں با ٹوپا کی پشے ماں یا با ٹیشو کی پشے ماں مکھ پشال بوں با دشتہ مکھا دش نہیں فکرے ماں گندہ دش کی وہ چھایا کواز نہیں تھائی ماں کوشش یہ کری ماں تیا دیو کم از کم یہ دش ور باش ور تانو دش تانو مکھ جٹول صاحب بنیا یا با سٹیلائزر کرا در بس سے آئی پک کری ماں کو بران یال بوں ماں کو سمیلو بال بوں با واپس آگی ہوں با بیس بیس سٹیلائزر کولا تھائی کو دفتر انو ماں کو ورتھانو انو با تریس میں سے میں چھ نام استعمال کریما تے یہ مرست ایس بچ بوما تے ورے موشت بچ کریما تم انسانیت بچ کریما میں ہت احتیاطی تدابیر ہیں ائی یت مرست بچ بن بے منی بس ان کے جاتا لکھے علاج اج فی الحال مکھ گنیا سو لہذا ائی خصوصی طور میں کہ یہ درخواست کروں میتا بی یہ میں ائی کرا مشکل بو میں عمل مشکل عمل کری اس یہ انتہائی احتیاط کرا تے ائی میں شی تے بچ بوما ایک زان بچ کرن ایک جن بچ کرن تمام عالم انسانیت بچ کرن تا میں درو تے کہ میں کہ ور خصوصی فکر درخواست کنے میں تا میں کرا مشکل بن میں عمل کرن تا مو تا میں سب نہ توفیق دے بو والسلام۔